یک بادشاہیا آئیں ہر وقت نشت ودی درباریانو صلاح کھل بازی شانی باروا پھول کھل روشیا آنشتو دی مردماش بازی پھولا کنگا کہ آئیں دربارہ یک پیری مردی نشتیا انجا کلش پیشا یک مردیش پھول کھلا دوازدهش دوکش پدا چکر سرکه Votar para dar sarkaba. بادشاہ رمشی جواب نون تھا ہرے آنگا اغد دومیش پھول کھلا بالکل بادشاہ سلامت 12 کے دوکشوں پدا دا سرکه آنگا میں سوال پیری مردیش پھول کھلا بادشاہ سلامت اگر 12 کی دشدا گڑ ہچ سرنے ہمیں دوئیں ماہ ہاورانیاں ہاور کی نگوارا گڑا بے آفی بھی گڑا چکر کے ہچ نہیں ابا تو واقعی سریالی مردی ہے تبیامی وزیر بھی